ڪراچي جي سينٽرل جيل ۾ ثقافتي ڏينهن جي حوالي سان رنگ برنگ تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ قيدين ڀرپور شرڪت ڪري سنڌ جي ثقافت سان پيار ۽ ٻاٻوهه جو اظهار ڪيو. ان حوالي سان جيل جي آفيسرن توڙي قيدين ڌرتي ٽي وي جي رپورٽر اسحاق سرڪي سان پنهنجا ويچار ونڊيا آهن، اچو توهان کي ڏيکاريون. هڪڙو عيد جو ڏينهن آ ۽ خاص مهرباني اسان جي حاجي صاحب احسان احمد صاحب جي وڏي مهرباني جو قيدين سان ايڏي محبت ڪري ٿو جو اسان کي اڄ ائين لڳي ٿو اسان خوشي جي ڏينهن ۾ جيل ۾ نه آهيون. هن جي حوالي سان سپرنٽنڊنٽ صاحب جي مهرباني آهي جو خوشيء جو ڏينهن ڏنائين اسان کي. هونء خوشيء جو ڏينهن نه هوندو آهي بيرڪ ۾ بند هوندا آهيون. ماشاءالله سي ماشاءالله سي بهت اچها لگ رها هي يهان پر هماري ڪو سينٽرل جيل ڪي حوالي سي ديکها جائي. هر خوشيون هر تهوار اسان هتي ملهايون ٿا. اسان جو هر جيڪو سهولت ڪار آهي اسان کي احسان صاحب آهي پنهنجو سپرنٽنڊنٽ صاحب آهي سڀني جيلر جي مهرباني اسان کي جو عطا ڪيو آهي. اڄ جيڪو ثقافتي جيڪو ڏينهن منايو آهي صرف اسان سنڌين جو نه آهي پوري پاڪستان جو معنيٰ هي آهي. اڄ جي حوالي سان اهو پيغام ڏينداسين ته سڀ سنڌي پنهنجو پاڻ ۾ گڏ ٿيو جيڪي برساتن ۾ سنڌي متاثر ٿيا آهن انهن جي ٿوري مدد ڪئي وڃي جيئن. ڪلچرل ڊي ڪي حساب سي هم لوگ ساري اڪٺي هوئي هين يي ساري دوست هين مهمان هين اسپيشلي جو هماري يي انميٽس هين انهون ني بڙا اڇا فنڪشن ارينج ڪيا هي اور really very delighted to be here. محبت ڪا پيغام ديا جاتا هي تو آپ ني يهان ديکها هوگا هم ني اجرڪ سي استقبال ڪيا ٽوپي ڀي نظر آئي آپ ڪو عزت ڪي نشاني هي سنڌ ڪي ڪلچر ڪي حساب سي اور رليان ڀي يهان پي هم ني ڊيزائننگ رليون ڪي حساب سي ڀي ڪي هي جو welcome warm welcome. يي سنڌ ڪي 5000 پراني ثقافت ڪو ياد ڪيا جاتا هي اور يي بهت خوش آئند بات هي ڪي جيل مين آج اس چيز ڪو منايا جا رها هي. اڄ جي لاء پيغام اهو ئي آهي ته اسان يونيفارم پرسن آهيون هينئر پنهنجي سنڌي اسان عيد جي ڏينهن ۾ بيٺا آهيون سنڌي ڪپڙا اجرڪ ٽوپي سنڌي آهيون اڄ اسان کي به اهو ئي فيل پيو اسان کي فيل ڇا سنڌين جي اڄ عيد آ. محسن حق موجود هي جيڪو ميڙاڪو جوڙيل آ اهي سينٽر جيل ۾ تمام بهترين هڪڙو قدم آهي ۽ هي پروگرام هر هڪ اداري ۾ ۽ هر هڪ ان جيڪي آهن جيلن ۾ ٿيندا رهن ته جيئن هي ويچارا قيدي آهن اهي پنهنجو ڪلچر ۽ اهو اسان جي جيڪا زبان ۽ اهو اسان جو جيڪو رچ ڪلچر آهي ان کي وساري نه سگهن. جي هان سينٽرل جيل ڪي حوالي سي آج فنڪشن هماري ليي سرپرائز هي هم بلوچستان سي آفيسرز آئي هين ساري يهان پر سهتو صاحب ڪي مهمان هين ساري افسران هم يهان ٽريننگ پر آئي ٿي تو سهتو صاحب ني هم ني آج ايڪ سرپرائز ديا اچانڪ اتني بڙي تقريب اور آپ لوگون ڪا خلوص اور هماري جو سنڌ ڪي ڀائي هين انهون ني همي اجرڪ اور ٽوپي ڪي رسمي اس روايت ڪي مطابق تحفي سي ڀي نوازا. تو آج يهان ڪلچرل ڊي مين شرڪت ڪا موقع ملا هي همين قيديون ڪي ساٿ انجوائي ڪر رهي هين ان ڪو خوش ديک ڪي بڙا اڇا لگ رها هي. اهو هڪڙو فيسٽو ڊي آ هن ڊي تي اسان سڀن کي يونائيٽ ٿي ڪري پنهنجي رنجشون پنهنجا غم ۽ پنهنجي مشڪلون وساري ڪري اهو ته عيد وارو سماء پاڻ سان يونائيٽ ٿيون گڏجي ڪري هن ڊي کي ڪميموريٽ ڪيون. هم ڪو بهت خوشي هوا پهلي دفعه آپ لوگ ڪا ديکها ڪي ڪلچر ڪيسي بناتي هين ڪيسا هوتا هي. يهان آڪي بهت خوشي هئي ڪيونڪه سنڌ جو هي وو صوفيون ڪي سرزمين هي محبتون ڪي سرزمين هي يهان جو هي نا ڪي لوگ جو هي وو محبت بانٽني والي هين. پهلي تو مين سنڌ ڪو ثقافت ڪي دن پي بهت مبارڪباد پيش ڪرتا هون اور يه الله ڪا شڪر هي ڪي سنڌ مين ايڪ ڊائيورس ڪلچر هي اور يهي ڪلچر هماري بيوٽي ڪي آگي پهچان هي. يهان جيل مين ايس ايس پي صاحب ني جو يه انتظام ڪيا هي تو يه قيديون ڪو ايڪ اڇي تفريح ڀي ميسر آئي گي اور ان ڪو اپني ثقافت ڪا دن مناني ڪا موقع ڀي ملي گا. ڪلچر جو هي لوگون ڪي دلون ڪي بهت قريب هي اور لوگون ڪي ڪلچر ڪا احترام ڪرنا چاهيي. پنجاب سي آيا هون اور بڙي ايڪ عرصي سي ميري خواهش ٿي ڪي مين پنجاب جب ڀي سنڌ آئون تو يهان ڪا ڪلچرل ڊي ديکون اور آج مجهي بهت مزا آيا ميرا دل خوش هو گيا ميري روح خوش هو. ڏسو هتي ميڄاٽي توهان کي اجرڪ وارن جي ٿي ملي، سنڌين جي ٿي ملي ۽ اسان سنڌين جي به اڄوڪي ڏينهن تي هر ٻولي ڳالهائڻ وارو اسان سان شامل ٿيو آهي. اسان جي 5000 سال جي ثقافت آهي ته ان کي اجاگر ڪرڻ جي لاء اڄ مان عيد کي جيل ۾ وٺي آيو آهيان.